ئامان چەکردنەوەی ئەو پیشەنگایە نیشاندانی واقعی ئێستا ئەو حاڵەتە تراژیدەی کە ئێستا هەیە هەمومان بە ئایدیای تایبەتی خۆی بەڵام لەسەر زروفی ئێستا ناوێک ئێمێکۆ کردوێتەوە کە ئێستاە و ناوەڕۆ کارەکان زیاتر ناوەڕۆکێکی تراژیدیە ناونیشانەکەی ئێستا و هەتا دوایی و لە دوایشدا کار و پرۆژەی ترمان دەبێت وەکۆی کە بینەرمان بن لە یەکەم پرۆژە و لەگەڵشمان بن لە بۆ پرۆژەکانی داهاتوو. دۆخی ئێستاکە وا دەخوازێتن تر هوەر بچێتە ناو کۆمەلگا لەبەرەوەی ئەو چەند ساڵی کە پێشستا تووشی ئەو خەمەڵکی و ئەو کارە ساتەی کە بەری ملەتەکەمانی گرتەوە ئیتر جۆرێک لە کزی و لاوازی لە بواری هوەری شێوەکاری دەبینین بەدی دەکرێتە. سال 1948 در خرانت‌های ایگرتی جرنامه مفن مروی در خست اف جرنامه پنگاوک و گلک و گرینگ بود درگه که مازم بو و بوی بو همی مروواتی کو مفن مرووا و کرامت مرووا بده پاراستن کردستان جی و تایبتی الدفمه حوال دین روشن حسن ساخت کینه و بیرا خوب بینین اما کو مروف کو گرینگی کرامت و مفن مرووان بدن یان بحشته اگر آزادی تجیان دا نبید هنگشیان دوزخه مرامم افروکه که ما دکتوره که بوینای ویروژی روم بکدو که افروژه چاوی و هروسا ما پارچه که مسرحیه هی ویروژی پتر خویت کد بو خلکی اوره Меня зовут Инга Моисеева, я руководитель Душевного базара. Душевный базар проходит в этом году 8-й раз. Проходит это один раз в год. Самая большая новогодняя благотворительная ярмарка в стране, которую мы целый год готовим, чтобы вот один день она вот так состоялась. Каждый год она собирает все больше людей, все больше некоммерческих организаций, социальных проектов и социальных предпринимателей, которые в ней участвуют. Все конфеты, все карамель, все съедобно. Особенно к Новому году очень приятно, что при этом сделать доброе дело, потому что есть дети, есть собаки, которым нужна помощь. И, естественно, было бы замечательно делать такие праздники, такие базары как можно чаще, хотя бы 2-3 раза в год, чтобы люди могли приходить и помогать другим людям.